Bonjour tout le monde, j'espère que vous allez bien. Donc, اليوم غنشوفوا lecture diction, la page 55. Donc, غادي نقراو هذا le texte. متفقين؟ Voilà. Bienvenue dans notre royaume. مرحبا بكم في المملكة ديالنا. Il est ouvert jour et nuit. محلول ليل ونهار. Entrez et sentez ces doux arômes. Entrez, دخلوا et sentez وشموا. متفقين؟ ces doux arômes هاد les arômes هاد العطور يمكن نقولوا دو يعني بحال تقولوا رطبه ولكن ماشي رطبه هنا قصدي زوينه. N'oubliez pas de cueillir quelques fruits. ما تنساوش تقطفوا تحصدوا شويه ديال الفواكه. Vert خضرين. Pensez sans pour le cœur un baume. Pensez sans pour le cœur un baume. راهم بالنسبة للقلب un baume و baume شي حاجة اللي دونك غتلقاو لا ديفينيسيون ديالها هنا. C'est une pommade بحال شي بوماده qui calme la douleur يعني كتكالمي القلب. Donc هذه c'est une expression mettre du baume au cœur faire plaisir يعني معنيتها ان هاد لي فخوي ils font plaisir à notre cœur كي تيمتعوا القلب ديالنا. يعني القلب ديالنا ملي كتعطيه دي فخوي راك بحال ما نعرفش عطيتيه فهمتوا شي حاجه اللي كتفرحوا حيت شي حاجه مزيانه للقلب ولا سانتي كامله. Et merveille tout est gratuit كل شي فابور. Nous n'avons pas de majordome. ما عندناش دو majordome. شنو هو majordome؟ maître d'hôtel de grande maison. دابا داك السيد اللي كيكون هو لو ميتر في داك لوتيل كنسميوه لو majordome. هنا ما كاينش. uniquement un ange qui vous conduit. فقط واحد الملاك اللي كيقودكم في الطريق كيقودكم. entre ces murs pour l'amour en baume. ما بين هاد الحيوط اللي كاينين هنا pour entre ces murs que l'amour en baume اللي الحب مملوء بهم. وهذا متفقين؟ اذا هذا واحد النص شاعري واحد شويه نعاودو نقراوه. Bienvenue dans notre royaume. Il est ouvert jour et nuit. Entrez et sentez ces doux arômes. N'oubliez pas de cueillir quelques fruits verts. Pensez sans pour le cœur un baume. Et merveille, tout est gratuit. Nous n'avons pas de majordome, uniquement un ange qui vous conduit. Entre ces murs que l'amour embaume. C'est vrai? Ok. D'abord, غادي نمشيو les questions. Qui peut parler dans ce poème? شكون اللي يقدر يكون كيتحدث في هذا لو بويم؟ اوكي. La question 1. Qui peut parler dans ce poème? شكون اللي يقدر يكون كيتحدث في هذا لو بويم؟ دونك الا جينا وشفنا في هذا البويم غادي نلقاو اول حاجه bienvenue dans notre royaume. اذا شي وحدين عايشين في واحد لو رويوم وبما ان هنا هذا لو رويوم كيهضروا بلي فيه دي فخوي فيه بزاف د الحوايج زوينين دونك يقدروا يكونوا دي زام ناس طبيعيين ولا يقدروا يكونوا دي زانج. متفقين؟ يعني هنا كاين بزاف الاحتمالات اللي تقدروا تحطوهم. انا عجبتني هنا بيسكو كاين uniquement un ange qui vous conduit كاين غير un ange اللي غادي يوريكم الطريق دونك انا je vais choisir un ange. Il peut être un ange. La question 2. À qui s'adresse-t-il? من كيقول لهم bienvenue dans notre royaume واش il s'adresse à une personne ما حددوش لينا هنا واش شي شخص معين كيهضروا معاه دونك il s'adresse à tout le monde.
à tout le monde. La question 3. Lis les lettres de couleur de haut en bas du poème pour trouver son titre. دابا هنا هاد البويم ما كاتبيناش الفوق تيتر. لو تيتر فين هو هاد الكلمات اللي هنايا باردون. هو هاد الكلمات شوفوا معايا بي اي او ان نكتبوها bien v e n u e bienvenue شفتوا bienvenue مرحبا. اذا هذا هو لو تيتر bienvenue. La question 4. Décris cette image. Quel est son but? هاد الصورة اللي عندنا هنا طلبوا مني نوصفها ونقول شنو الهدف منها. دونك باش نوصفوها شنو كنشوفوا dans cette image je vois plusieurs arbres. donc متفقين dans cette image je vois plusieurs arbres et plantes. انا قلت شنو كنشوفها وصفتها. دابا شنو الهدف ديالها؟ son but الهدف ديالها est de décrire le royaume dont parle le texte. الهدف ديالها هو ديكرير توصف لنا لو رويوم اللي كيهضر عليه هذا النص. حيت هذا النص كيهضر على واحد لو رويوم اي دونك الهدف ديال هذه الصوره حتى هي توصفه كيف داير. متفقين؟ لا كيسيون 5. choisis un vers qui t'a plu dans ce poème et dis pourquoi. اختاروا شي فير دونك هادو هما لي فير من هذا النص وقولوا علاش عجبكم. انا باغ اكزومبل جو في شوازير entrer et sentez ces doux arômes. دخلوا وشموا هاد الروايح الرائعه. دونك انا علاش عجبني هذا حيت كنتخيل الروايح اللي غادي يكونوا تما كاينين كيف دايرين. دونك انا هادشي علاش عجبني هاد لو فير. دونك لا كيسيون 5. entrez et sentez ces doux arômes. Ce vers me pousse à imaginer des beaux des belles odeurs. متفقين؟ Je passe la question 6. La question 6. Combien y a-t-il de vers dans ce poème? شحال كاين من vers؟ دونك غنجيو نحسبوهم. 1 2 3 1 2 3 4 5 6 7 8 9 كاينين 9 vers. Il y a 9 vers dans ce dans ce poème. La question 7. Quelles sont les deux rimes utilisées dans ce poème؟ كنقول ريم هي باش كيساليو ليا لي فير باش كيساليو لي لي فير. وهنايا كاينين جوج د الحوايج باش كيساليو لي فير. كاينين 200. كاين مثلا هنا شوف معايا رويام
arôme, baume, majordome, embaume. دونك لو سون اللي كيتعاود فيهم كاملين الاولاني هو ام، والثاني هو نوي، فروي، غراتوي، كوندوي. دونك لو سون وي. دونك هادو هما لي دو اللي كيتعاودوا فيهم كاملين. La question 8. Comment appelle-t-on un poème dont les premières lettres de chaque vers forment un nom, un mot quand elles sont lues verticalement. شنو كنسميو هاد النوع ديال لي بويم اللي كل فير في الاول الحرف ديالو الا جمعتهم كاملين كيعطيوني كلمه. دونك هنا هذه جديده عليكم، كنسميوهم شنو دي النوع ديال هاد لي بويم كنسميوهم اكروستيش. اكروستيش. دونك شنو معنيت اكروستيش؟ تو سامبلومون هو واحد النوع ديال لي بويم اللي كيكونوا لي فير ديالهم كيبداو بواحد الحروف، وديك الحروف الا جمعتهم تيعطيوني كلمه، وغالبا هاد الكلمه كتكون هي لو تيتر ديالو. لا كيسيون 9. صافي شنو عندي في هاد لا كيسيون 9؟ دي سو بويم. غتقراو هاد لو بويم ا هوت فوا ديفون تي كاماراد. دونك قدام الاصدقاء ديالكم غادي تقراو. انا ديجا قريته معاكم. مارك لي بوز، يعني هنا كيحددوا لكم الحوايج اللي خاص تحترموها. اول حاجه مارك لي بوز، غادي من توصل البوز تحبس فيها. اي ريسبكت لي ليزون اي لي زونشينمون، تحترم لي ليزون. كيفاش لي ليزون؟ مثلا هنا il est ouvert، il est ouvert. هنا jour et nuit، jour et nuit. Entrée et sortie c'est 12 arômes. دونك هنا ما نقولش دو ارام، 12 ارام حيتاش لا ليزون. اي فوالا، بهذه الطريقه نكونوا كملنا لا فيديو ديال اليوم. جيسبر تكون عجباتكم. نشوفكم في فيديو جديد ان شاء الله. السلام عليكم.